normalement تقسموا على la grammaire, la conjugaison, vocabulaire et expression. Normalement. D'accord, normalement. La grammaire et la conjugaison ما يكونوش بعاد حتى لا تاثر على الاخرى. L'expression vocabulaire تيكونوا تما ماشي بعاد. D'accord, باش نقولوا لك شي نظام. لا مازال ماشي كل وصل Votre nom, s'il vous plaît. Alors, monsieur Benzakin Khalid. أي سؤال شوف أنا أدخل الفيسبوك ديالي خذوا الفيسبوك ديالي أي سؤال d'expression que ce soit au niveau du français que ce soit au niveau du marketing vous discutez avec moi أنا دائما disponible وخا ما نواجهكمش ديك واحد بزاف ديال الليسون وخا ما نواجهكمش شي سؤال غنواجهكم اوكي تعطوني شويه ديال الكلام C'est ton invitation. يعني الإعلانات الوجه حيت غتحل غادي شي 5 ولا 6 Est-ce que vous avez passé un test de France? Non. Non. Maintenant, je prends un test et je dois absolument évaluer le niveau de chacun. Les langues, ماشي بحال الماركتينغ ولا شي les langues خصني نشوف النيفو باش نعرف علاش نركز باش نعرف كل واحد فين غادي باش نعرف النقاط ديال الضعف والنقاط ديال القوه ديال كل واحد باش نعرف كيفاش ندير عاوتاني باش كلشي يستافد ماشي واحد تيتفرج وواحد خدام. Ça c'est important pour moi. موعد اللي كانوا في الماركتينغ كلهم يحطوا لي هذا. اوكي. Alors le français. Français contrairement بالعكس. Contrairement les Indiens, le français
مازال غادي يبقى ملصق في المغرب الى سنوات. Parce que le gouvernement veut ça. Ou parce que les habitudes. شنو هما les habitudes؟ العادات ديال الكوميونيكاسيون بين الماروكان والشركات مبنيه اساسا على الفرنسي. فوالا الشركات التهم باش يقول لك خدمت في كازا سنوات كثيره. راه لا باز دو كوميونيكاسيون سي لو فرونسي. الفرنسي والعربيه شويه باش نحيدوا هذا السيستم بحال اللي تيقولوا نديروا لونجلي خص فوالا بشويه بشويه. دونك ما نوصلوا بشويه مازال اصلا ما عندناش لي كادر اونجلي. اصلا ما عندناش لي كادر فرونسي مازال، وعندنا واحد لابيتود وعندنا واحد ليستوار وعندنا ماشي اجي نطيح واحد بالهرم. داك الهرم بدو باش نطيحوه خصنا سنوات. دونك فوزوغي بوزوا انكور دو فرونسي بوندون دي زاني اي دي زاني. المشكل بالفرنسي علاش الفرنساويه مازال مهمه؟ باسكو مالوروزمون جو دي مالوروزمون انا تناخذ دائما الاكزومبل ديال واحد البلد عندي عزيز هو مصر. مصر تيقراو كلشي بالعربيه. وعندي ما فهمتش علاش هاد البلاد هذه ما نديروش من اللغه ديالنا القوميه العربيه هي اللغه الاساسيه في جميع الاشياء. المصريين تيقراو الجغرافيا بالعربيه، الرياضيات بالعربيه، كلشي بالعربيه، وهذا لا يمنع المصريين باش يقراو في الولايات المتحده الامريكيه حيت يقراو ابوتي دو سا لونغلي كوم لونغ ايترونجير وصافي. ولكن هذه اشكاليه موجوده معنا ما نديرو خصنا نميتريزو حتى الحكومه تفهم هادشي اللي قلت وسيدي سعاد ان شاء الله نوصلوا شي نهار شي سنه من السنوات ونبقاو نقراو كلشي بالعربيه او زيرو. وانتم تشوفوا داكشي ديال المشاكل تقرا كلشي بالعربيه وتيجي تدخل لافاك تيعاود يقراو كلشي بالفرنسيه وبنادم مشى تيسيب راسو طايح. حتى الاساس ديال الفرنسي ابسولو. الحاجه الثانيه الفرنسي في المغرب تيتحرى بواحد لا ميثود اللي تسمى لا ميثود جلوبال. هاد لا ميثود جلوبال لا ميثود قديم جدا بدات في فرنسا في القرن التاسع عشر. شنو هي لا ميثود جلوبال؟ اللي قريتوها في المدرسه اللي كنتو حفظ لا غرامير حفظ لا كونجوغيسيون عرض صور بنادم تيتكرر كلشي مليح. بيان سور فرنسا بدلت لا ميثود والمستعمرات فرنسا ما بدلوش لا ميثود. ما بقيناش اسيدي تنقراو لا ميثود جلوبال. وجوبلي لا ميثود اللي غادي نقراو بها ان شاء الله هي لا ميثود افالو. شنو هي لا ميثود افالو؟ انا عندي الدبلوم في افالو. الدبلوم في افالو هو فرونسي لونغ ايترونجي اف ال او. ملي تقلبوا في جوجل تقولوا قلبوا على افالو فرونسي لونغ ايترونجي. علاش مبنيه الافالو؟ تشوفوا واحد الكلمه كبيره ايترونجي. لي فرونسي عندهم واحد المنطلق في هذا لا ميثود. شنو هو المنطلق ديالو؟ الفرنسيه الا غادي تقريها لي زافريكان ولا غتقريها لي زازياتيك ما عندكش علاش تقرا لهم دماغهم باشياء ما غاديش يحتاجوها اصلا حيت هما ماشي فرنسيين. هما سون دي زيترونجي. عطيهم بحال اللي تيقولوا اللابد صحيح وبعد على علاش انا غنمشي نقرا لكم مثلا. نعطيكم واحد المثال. اول حاجه تنقراوها في الافالو شنو هما لي طون دو كونجوغيسيون اللي ما صالحينش ما عندكم باش تصلحوهم. مثلا لو سوبجونكتيف دو لامبارفي ما بيستعملش. ما اصلا الا جيتي تهز كتاب بالفرنسيه وتقرا غتصيب كلمه جوج ثلاثه اربعه ربما 10 ديال الكتاب كامل بالسوبجونكتيف. علاش انا نطلع لكم دماغكم ونسيبكم ما غتستعملش. شنو مستعمل بزاف في الفرنسيه؟ لو بريزون دو لانديكاتور، le passé composé, l'imparfait, le passé simple, le plus que parfait, le conditionnel, le subjonctif, ça. دونك عطينا الناس اللي تيتعلموا اللغه الفرنسيه كاجانب عطيهم اللابد وبعد عليهم كتعمر لهم الراس وحفظوا وديروا الى سيدي. الافالو شنو تيقول لنا في الفوكابيلير؟ اذا داك الاجنبي مغربي كان او تونسي او سينيغالي او كما كان عنده مفردات جوج ولا ثلاثه بركه. ما تبقاش انت تقول له السينونيم تقلب على سينونيم وجيب لي سينونيم 40 وحفظهم. شنو غيصلح هو داك السينونيم؟ اذا بطريقه اخرى الافالو شنو هو؟ هو تسهيل لتعلم اللغه الفرنسيه. فوقاش خرج الافالو 84 86 وانتم غادي تشوفوا لا ميثود جد سهله انه غادي نقراو هذا النهار ان شاء الله
le présent de l'indicatif غادي تشوفوا بان البريزون غادي يجي لكم 1 2 3 شكون 3 ولا 4 من النقط فاش نستعملوا البريزون في الفرنسي. ولا جيتوا تقلبوا على لا ميثود جلوبال فاش نستعملوا البريزون في الفرنسي غتسيبوا واحد 13 حاله. غادي ديروا 13 حاله، اذا تعلمتوا هذه الحالات بثلاثه راه هي اللي غادي تسيبوا 99% في الكتابه ديالكم بالفرنسي. اذا هذا باش نعطيكم الملخص ديال لا ميثود ديال الافل. Le français كأي لغة مبني على ثلاثة د الحوايج. مبني على un sujet دائما un sujet. On ne peut pas construire une phrase لا يمكن تشكيل جملة بالفرنسية. On ne peut pas construire une phrase بلا هاد الحوايج اللي غنقول لكم. أولا un sujet. Un sujet. Je, tu, il, nous, vous, il, elle. Elle تكون إما singulier ولا pluriel. من بعد السوجي شنو عندنا؟ عندنا ان فيرب. إذا عندنا ان سوجي وان فيرب ماشي واحد داخل لا بس نخلي ليكرون ولا ليش كبير. Donc, on a un sujet, on a un verbe, on a une action. Je veux dire l'action là-bas, l'action il y a l'action de manger. ولكن l'action elle est située واحد الظرفيه زمنيه مثلا هنا présent. شكون اللي غادي يجعلني نيتيليزي داك لاكسيون في البريزون؟ هي اللي غنشوفوا اليوم حاكمين فيا شي حوايج اللي غادي تلزم عليا ندير البريزون. إلا قلت دابا جو مونج هي راني في حالة الأكل. عيطت لي بوتينة في التليفون قالت لي اسكون اكور؟ قلت لها جو نسي با. مانتونون جو مونج. مانتونون هي دابا ملي تهضر معايا في التليفون جو سوي اون تران دو مونجي. C'est une action continue. C'est une action située dans un temps, je suis en train de faire l'action. Le français ساهل تيقول لك مثلا هذه الحالة هذا بما أنك تقوم بالعملية دابا استعمل لو بريزون. قالت لي شي حاجة اللي هي مهمة وهذه هي ديال الصعوبة الدراري. عندي لي فيرب هما المشاكل. الفرنسي مقطع لي فيرب على 3 جروب. الأول تيسموا لي فيرب دو بروميير جروب. Les verbes du premier groupe de français sont les verbes qui se terminent par ER. شنو هو الفيرب هنايا السي حسن؟ manger. حنا نكتبوا هنا هو الفيرب. Le verbe manger est un verbe du premier groupe. Pourquoi? Parce qu'il termine par ER. Je dis هنا je suis contre, je ne parle pas. ولكن لا امتلك حل اخر غير غنقول لكم خصكم تمشيو كل نهار تاخذوا ان فيرب. اليوم غادي نخدموا برومي جروب دوزيام جروب تروازيام جروب ولكن كل نهار في الدار ديالكم مع جوجل غتكتبوا فيرب دو برومي جروب تختاروا واحد ساهل شونتي مونجي دونسي تعطيكم الحوايج يا سيدي سويت وغتختاروه وتشوفوا لا كونجوغيزون ديالو في البريزون فقط في البريزون حتى نشوفوا لي زوتر غندوزو لهذا. اليوم غنخدموا في البريزون غتاخذوا ان فيرب دو بروميير جروب تصرفوا في البريزون ان فيرب دو دوزيام جروب تصرفوا في البريزون un verbe du troisième groupe تصرفوا في البريزون. Donc tous les verbes du premier groupe en français terminent par غير des verbes irréguliers. Des verbes irréguliers علاش هذاك الي حتى هو ER c'est pas un verbe du premier groupe. Allez ER c'est pas un verbe du premier groupe. حالات استثنائية مالوغوزمون هذا هو النقطة ديال ماشي الضعف هذا هو النقطة الفرنسية فيها دائما استثناءات. الاستثناءات دونك هذه الاستثناءات مالوغوزمون عامرين في اللغة الفرنسية غادي نطبقوا عليهم دائما غادي نطبقوا عليهم شوية بشوية غنقول لكم مثلا كلشي التي يسالي ب ES ما عدا هذه الفرنسية. Donc, on commence par le français en disant la langue française, elle est basée sur un sujet, sur un verbe
et une action dans le temps. Ici, l'action est dans le présent. Inch'Allah, il va dans le passé composé, le passé composé, je vais aller le passé composé, aller le document, j'ai mangé, là le passé composé. العوج لما نضحكوا ما عندناش هذا النهار passé composé. Auxiliaire. Ok. Mais on le futur, on je mangerai. Mais on le conditionnel présent, on je mangerai, AIS. ومي غنقراو subjonctif il faut شي حاجه il faut que je mange ونشوفوا علاش دونك اليوم غادي نبداو بشي حاجه اللي هي سهله هما لي فيرب دو بروميير جروب شنو قرينا شنو قلت قبل لي فيرب دو بروميير جروب en français sauf exception tous les verbes du premier groupe en français se terminent par ER avec la conjugaison directe je mange tu manges il mange nous mangeons vous mangez, il mange. Je mange le châtel. Non, avec je mange. Je mange. Tu manges le châtel. Il mange le châtel. Nous mangeons le châtel. ONS. هذه ماشي يتسموا بالفرنسيه les terminaisons. شنو كيفية terminaison؟ غادي نشوفوا شنو الكلمة اللي خارجة. terminaison جاية من كلمة terminer. باش تسالي لك الكلمة، باش تسالي. Je mange terminaison E. Tu manges terminaison ES. Il mange terminaison E. Nous mangeons terminaison ONS. Vous mangez terminaison EZ. Il mange terminaison ENT. On peut faire du premier groupe. فهمتوا هذه؟ يلا حطوا لي شونتي الفيرب du premier groupe تا هو تيسالي ار دونك terminaison بحال ما كاينش فريع على الراس لا ميم شوز جو شونت tu chantes il chante nous chantons vous chantez il chante صافي سرعه هي شونتي بغيتي الفيرب شونتي هذا الفيرب علاش قلت له تيسالي علاش قلت له فيرب دو بروميير جروب تيسالي تيرمينيزون كلهم بحال مونجي بحال شونتي بحال دونسي بحال ما عرفت شنو صافي ما غاديش نفرع دماغ هذيك شونتي سي لو فيرب انفينيتيف شنو هو الانفينيتيف انا ما صرفناش عندنا اساسي برافو عليك السي حسن ان فيرب الانفينيتيف سي فيرب غير مصرف شونتي هذا الانفينيتيف هي غادي ندخل في التصريف ديالو صافي ما بقاش بالاو حيت راني في البريزون او اس صافي راني خرجت من الانفينيتيف اوكي je chante ok. زيدوا لي هذا الدرس danser درت حاجه سؤال ديالك Je m'excuse à moi. Danser à l'infinitif. Vers le premier groupe. Bien sûr, vers j'adore le travail dans le groupe. Ok. Donc, danser. Vers l'infinitif, sans trop lire.
Je chante, je chante, je chante, je chante, vous chantez. Ah, prochaine semaine, je vais dire. C'est là-bas, ça commence. Ah, regarde. C'est-à-dire, je chante un. Les verbes du premier groupe, et c'est les verbes plus spécialisés. Mais j'ai ça pour je comprends nous l'agir eux. Donc, je peux citer. Je peux citer. Je chante E, tu chantes ES. Je chante E, tu chantes ES, nous chantons au N. il. Il chante E, il au singulier. Nous chantons au NS, vous chantez EZ, il au pluriel chante ENT, elle au pluriel ENT. هذاك إل وأل بحال بحال هذاك غير مذكر وإناث. أي ماسكولين إل. والجمع إذا كانوا جمع بلوريال ماسكولين دونك إل. هنايا أل وهنايا إل. اس ال اس. D'accord? Est-ce que c'est clair? شنو هي الخلاصة ديالو؟ Tous les verbes du premier groupe, sauf exception, كاين خليهم لكم ألف. مع الفيرب الأول. خليهم مسكين تما ناعس. تافيق. Tous les verbes qui se terminent en français par ER, ce sont des verbes du premier groupe. Au présent, ils se conjuguent tous de la même manière. E, ES, E, ONS, EZ, EN. Ok, comme ça. On a les verbes du deuxième groupe. En français, tous les verbes du deuxième groupe se terminent par IR. Ir. Finir. partir. شوفوا دار واحد الخطا انا غادي نعطيكم واحد دار واحد الخطا سمعوني مزيان كاين بزاف ديال لي فيرب في troisième groupe qui se termine par IR ايوا غادي تقول لي وكل انا غنشوف IR واش نعرفوا واش premier groupe واش deuxième groupe ولا troisième groupe اسمعوني غادي تشدوا تصرفوا في البريزون nous finir صحيح finir nous finissons mais تيسالي بنو ذاك اس sans nous finissons c'est un verbe du deuxième groupe انا غنشد دابا partir nous partons ماشي deuxième groupe troisième groupe eh oui شفتوا l'astuce سهله ها انا غنكتبها Alors, les verbes qui se terminent
نبداو بالاول بعدا اللي خدنا الاول ما نستناش الاول ياك نبداو بعدا بالاول ياك ماشي نقولوا درنا فرزيات ما بين البروميي جروب والدوزيام les verbes qui se terminent par ER appartiennent quel groupe Premier groupe. avec un bas au premier groupe نسيت شي حاجه sauf exception ما عدا في بعض الحالات واحد لي فيرب عندهم حاله خاصه بحال الفيرب اي sauf exception انا ندير واحد لو فيرب exception comme avec comme le verbe avec. Ces verbes au présent le présent اليوم. Ces verbes au présent se conjuguent. شوف مزيان شوف Il. Ces verbes se conjuguent. Ces verbes, il y a il. Se conjugue, le verbe se conjuguer. واخا سي ان verbe مبين خليه tranquille. ولكن في البريزون نحتاج القاعده ديالي ENT. Ces verbes se conjuguent avec les terminaisons présentes suivantes. وهذه القاعده غنرجعوا لها دائما ملي غنبدلوا لا conjugaison future avec les terminaisons suivantes. Il y en a je. شنو la terminaison ديالها؟ Je mange. Tu. ES. Il. Nous. Vous. Il ou elle. صافي غنقاعد عندنا نسموها باش عاد دابا نحطو اللي قلنا دابا دينا في دوزيام جروب ونديرو هذه القضيه باش ما نبقاوش نخلطوا ما بين دوزيام جروب وتروازيام جروب les verbes qui se terminent par IR. Ce sont les verbes du deuxième groupe. Pour le savoir, il faut prendre le verbe et le conjuguer au présent avec nous. S'il se termine par SONS, c'est un verbe du deuxième groupe. S'il se termine par SONS, c'est un verbe du troisième groupe. Alors, deuxième exemple, finir, présent, nous finissons. Deuxième groupe. Partir. Nous partons. واش عندي تما اس او ان اس لا نو سي كان فيرب دو بروسيد ما تحفظوش فهموا هو بس جو ريفليشي ما تشوف اولديش اي فيرب بالفرنسيه يسال او ار وقال لك شي واحد ولا جات حاله باش تصرفوا في البريزون ما تفرعش لا داكوغ 20 عاود داخل يلا صوبوا لي هذا حتى هو انا ما ناخذوهاش باش نجيب شويه عليه غماسه موتينا عطيني الترمينيزون ديال غماسه تيان جو تيان الفيرب بروميي مون جو موتينا ما كانتش شوف انت هذا غادي تهدي جو غماس tu ramasses. Il ramasse. Nous ramassons. Ça fait. Vous ramassez. Il ramasse. Ça fait. نعرف واحد الحروف الاساسيه ديال الفعل شنو هي والحروف الاخرى اللي كتبدل صح. الحروف الاساسيه ديال كندخل عليها اللي كاينين في الترمينيزون بحال العربيه يعني كاين الحروف الاساسيه كتبقى Oui. Les verbes qui se terminent par appartiennent, qui appartiennent. Ça appartiennent. J'appartiens à. Appartiennent, appartenir, appartenir au verbe. appartenance انتماء ايوه انا بلا ندير
Fabriquer. شكون اللي يطوع يدير لي فابريكي تاعي غادي ندوموندي الكنزه ياك الكنزه فابريكي هانت كنزه سي كال جروب صافي جو فابريك شنو غندير لها كنزه صافي tu fabriques ها nous صافي vous fabriquez il fabrique صافي صافي ماشي حاجه اي فيرب ولا دخلكم الشك حيت داك المو اكسبرسيون ولا دخلكم الشك جوجل اذا كانت عطيتكم الي غادي تقولوا نتايا الي بروميي جوجل ماشي اكسبسيون غادي نشوف جوجل شنو تيقول جوجل غيقول لك لا الي فيرب irrégulier n'appartient pas au premier groupe غادي نشوفوا واش غادي ديالو صعيب ولا من بعد ان شاء الله غادي نحط لكم les trois verbes les plus utilisés par la langue française avoir être aller Oui, absolument. Ok. Donc, je vais mettre les autres. Les verbes qui se terminent par ir appartiennent au Deuxième. D'accord. Sauf exception. Eh oui, elle partir. Alors, نحسن زيد القضية اللي قلنا comment détecter شنو هي détecter كيف أتعرف كيف détecter تخمم فيها جوجل العربية alors sauf exception غنحيدو هذه ما تتهمناش غنحيدو هذه وغنديرو pour savoir si un verbe نكتب لكم هذيك الماط لا نكتب appartient هذه زعما appartient الماط ياك نكتب appartient C'est pas ça partir. هذه appartient Je باش نعرفوا appartient pour savoir si un verbe appartient au deuxième groupe je dois le conjuguer au présent avec le sujet. Quel sujet à Boutaïna? Nous. Avec le sujet, nous. Nous, un sujet à Boutaïna. Je, c'est un sujet. Tu, c'est un sujet. Il, c'est un sujet. Nous, un sujet. Vous, un sujet. Il, c'est un sujet. Alors, le verbe appartient vraiment au deuxième groupe. Je conjugue avec nous au présent. Et s'il se termine par SOLS, c'est un verbe du deuxième groupe. Ça fait au présent avec le sujet nous. S'il se termine par il appartient au deuxième groupe. Il a pas fait chez avec. شنو غنقول؟ Non, c'est pas un verbe. Exemple. On a vu le verbe exemple. Finir. Nous finissons. Partir. Nous partons. Hada, il appartient au troisième groupe. Ou Hada, il appartient au deuxième groupe. Donc, si vous voyez, je peux déterminer. Je finis, il finit, il finit. Nous finissons, vous finissez, ils finissent. Donc, je dis que c'est la terminaison. Donc, je finis, je finis. Tu finis, bien tout présent, hein. Tu finis, il finit, nous, يلا قلناها. إيه هذا هي اللي تعرفوا لك بأن le verbe. Vous finissez,
il finissent. finissent. Ils finissent. كلكم le verbe choisir. داوب على قولوا لي واش لا بارتي كيما نجي نديرو واش نعرفوا في الدوزيام جروب غادي ندير نو يعطيك الرضا نو choisissons يعطيك الرضا نو choisissons SONS verbe du deuxième groupe نطبق عليه القاعده ديالي صافي جو شوا tu choisis il choisit nous choisissons vous choisissez il choisit verbe choisir je choisis, tu choisis, il choisit, nous choisissons, vous choisissez, ils choisissent. نعطيكم بالدعوة. mentir. أولاً نقلب على النو ديالو. mentir. mentir شنو هو كذب؟ ماشي كذب كذبة. فعل. ماشي الكذب. كذب هو المensonge. Le verbe هو mentir. Ok. D'accord? Donc, mentir. Je n'en nous mentons. Nous mentons. Est-ce que c'est un verbe du deuxième groupe? Ah! Donc, voilà, ça approche. D'accord? هذا ما تعرض نفسكم شنو هو هذا باغ c'est un verbe du deuxième groupe comme tout de suite. rugir. لا علاقة باللون. هذا عند واحد الحيوان تعرفوه مزيان السبع الصوت اللي تيدير السبع تيتسمى ان روجيسمون زعيم هو كاين لو فيرب هو روجير nous rugissons ولا كان تيتسال باس او ان اس راه سي فيرب دو دوزيام جروب صافو اللي حتى هو دابا غندوز على الاول اللي قلنا شنو هو الاول اللي عطات شوازي لا وصلنا نشوف الاسم شويه ما تلوميش الفعل روجير ماشي هو روجير هو شي واحد حمار درتي معاه ولا حمار حشم هذا روجير هو زائر داكوغ تستعملوا هذاك الاول ما تخصوش فيه هذاك الاول ار او ياك سعاد ار او ماشي ار او هذا ار او هي اللون الاحمر هذا nous choisissons. Nous choisissons. الفعل ديال ما عرفتش شنو الفعل ديال زائره يزار زار يزار اي غالونتير حتى هو غالونتير شنو هو غالونتير هو تخفيض السرعه غالونتير غادي انا مع السي حسن ستو طاير في الطوموبيل شنو غنقولوا يفو غالونتير الا جيت نهضر معاه
البريزون اللي جينا انا وياه مثلا لما نديرو غنصرفوا ذاك الفيرب رالونتي الطوموبيل غادي يقول لك جو رالونتي تو رالونتي رالونتي نو رالونتي سون فيرب دو دوزيام جروب حط عليه رالونتي انا كتبوا لكم باش دائما الفيرب ما تبدلوا فيه حتى حاجه ها هو الفيرب ما تبدلوا فيه حتى حاجه شنو تيتبدل فيه لا تيرمينيزون هذه اوكي جو رالونتي اي اس جو رالونتي يا كنزه اها il ralentit il fait le ralenti deux S vous ralentissez il ralentit ça fait que ça quand tu marches les verbes de deuxième de dire allez ok de dire avec des réfugiés Je veux jurer. هذا اللي تيبان هذا يعطينا ار ياك باش ندير التعميم هنايا شنو غندير انت جو روجي tu rugis il rugit nous rugissons vous rugissez ils rugissent اما ذاك لو ار هذاك راه ديال هذاك الكارت هذاك ولا خصو تيطلع بين الحروف الاساسيه هذه 20 وكاين انا في الجروب كاين الاخ زي ما كاين حروف اخرى اساسيه bien ralenti, démonstration sans deux S, pas un seul S. Il y avait toujours un seul S, c'est 3 S. Nous ralentissons, deux S au ralentissez et ralentissez bien. Bravo, excellent. بوتينا عاودي لا ديفينيسيون ديال لي فيرب دو دوزيام جروب ما تقراوش لا لا بريك phrase les verbes du deuxième groupe ce sont les verbes qui se terminent par Deuxième. les verbes du deuxième groupe ce sont les verbes qui se terminent par ir. Pour savoir si un verbe est un verbe qui appartient au deuxième groupe, qu'est-ce que je fais à Bouteyna? Je le conjugue au présent avec le sujet nous. S'il se termine par S, OLS, c'est un verbe du deuxième groupe. Ou là, حسنتي شنو ندير؟ جوجل. لكن جوجل بحال نقدم الحروف. الحاج مين نشوفوا شي فيرب هكا هذاك سي termine par IR. Donc انا قريت القاعده IR هي دوزيام جروب. لا جو في كومون فيريفي ما عرفتش انا اتصرف. نمشي ندير جوجل نو لو فيرب mentir مثلا au présent. Il a جوجل nous mentissons غتقول دوزيام جروب. Il a قال لك nous mentons le verbe mentir هذا تيتكونجوغا لا troisième. Partir c'est la même chose. Partir hier. Je trouve que je suis le présent, nous partons. Donc, puisque c'est TONS, verbe du troisième. Alors, le premier ou le deuxième groupe, ليست فيه إشكالية في الفرنسية كبيرة. فين كيتبدا الإشكالية؟ هذا في التروازيام جروب. علاش؟ حيت فيه ثلاثة ديال الكاتيجوري. ما مشكل. هذه كاتيجوري ولا كيس ماشي كلها كاتيجوري تخافش اوكي شنو تيقول لكم غراندير كل عنده شي شيء غراندير شنو غراندير هو نديروا نو غرانديسون إلا كان نو غرانديسون هو سي ان فيرب Troisième.
Ok, donc grandir, le grandissant, faire du deuxième groupe, puisque c'est un verbe du deuxième groupe. Eh bien, à partir de je grandis, tu grandis, il grandit, le grandissant, vous grandissez, il grandit. Je fais des gars à ça. Vous avez avec le verbe grandir. Est-ce que c'est clair? Les verbes du premier groupe se terminent par لا c'est le premier groupe. Le deuxième groupe, IR. ER. Les verbes du troisième groupe. La machine IR. Qui est les verbes qui se terminent par IR. Ou qui est les verbes qui se terminent par RE. Ou qui est les verbes qui terminent par WAR. OIR. Valoir. Pouvoir. Apprendre. RE. Tu vois, je n'ai شي حاجه ما سمعتكش من قلت لي. Allô? Allô? Le verbe deuxième groupe, RE. Deuxième groupe. RE. Comprendre. Le verbe du deuxième groupe se termine par IR. Oui, monsieur. Et il y a d'autres verbes qui se terminent par RE et par comprendre. إيه ولكن أنا تقول les exceptions. تقرأوا المنظومية العامة. القاعدة العامة. عاد كاين واحد لو كور ديال les exceptions. D'accord? هذا ما عطيتكم un cours d'exception هنايا ديال les verbes حسب verbe partie. D'accord? Oui, d'accord. Donc, on va maintenant s'attaquer au verbe du troisième groupe. On va prendre les verbes du troisième groupe. Les verbes du troisième groupe sont ceux qui n'appartiennent à des logiques. Ce sont les verbes qui n'appartiennent ni au premier groupe, ni au deuxième groupe. إذا ما كنتيش هنا وهنا راك تما. راك تما راك في التروازيام. هذا كسي واحد المشكل. باش نعرفهم les verbes du troisième groupe. Donc, on a les verbes du troisième groupe, il y a des verbes qui se terminent par ER, qui se terminent par WAR, et qui se terminent par IR. C'est parti. Savoir. Alors, هنا شنو غتقول لي؟ واش كاين ديتيرمينيزون؟ هنا كاين مشكل، كل واحد كيتصرف. كاين مشكل كبير في لي فيرب دو تروازيام جروب، ولهذا تنطلب منكم حيت القاعده ديال البرومي جروب دوزيام جروب غتجيكم سهله، ولكن تروازيام جروب خصكم كل نهار على الاقل تاخذوا ان فيرب ديفيرون دو تروازيام جروب، مره باغ واغ، مره باغ ار، مره باغ اير وتصرفوا. مثلا غناخذ سافوار. شكون يعطيني البريزون ديال سافوار؟ هذا c'est un verbe du troisième groupe. Il se termine par moi. Je sais. Tu sais. Il. Nous savons. La علاقة بالصابون. Vous savez. Ils savent, elles savent. Mais si je prends un verbe بحال le verbe voir. حتى هو إذا جينا نشوفوا ها هو je vois. Je vois. Tu vois. Il présent, on est bien présent, on ne touche pas. Il voit. Nous voyons. Indirectement. هادو هما المشاكل في اللغه الفرنسيه، هما اللي فيهم التروازيام. شنو هو الحل؟ وكل نهار نشد واحد مختلف ونهبط عليه. علاش؟ ما عندهمش قاعده ديال بحال الاخرين دو تيرمينيزون تيتقلبوا.
Verbe du troisième groupe. Les verbes du troisième groupe, ce sont les verbes qui n'appartiennent ni au premier groupe, ni au deuxième groupe. Ces verbes peuvent être avec une terminaison de war, ou là, une terminaison de FE, apprendre. Attendez, هذا في présent. J'apprends. Avec D. J'apprends. Nous voyons, vous voyez, il voit. ملي تحصلوا بان فيرب دي توازيام جروب ما كاين حتى شي حل خصكم تشوفوه كي تيتصرف كلهم شي واحد تيشرح واحد تيهرب وكلهم ديفير. D'accord? Je prends le verbe maintenant, le verbe apprendre. Il est le verbe apprendre, la علاقة. Allez, j'apprends. J'apprends. Tu. J'ai علاش درت هنا كيف السيده اللي درت Vous voyez. في الفرنسية نوع دو فواياج يتصرفوا. إلا جيت نصرفها صحيحا هاكي خصني نكتبها. جو هذه فواياج هذه فواياج. الفيرب ما تنقيسوش فيه. حيت لو فيرب ما يمكنليش نقيس فيه شنو تنجي ندير؟ تنقبل السوجي ونطير له داك لافوياج ديالو. Il y a une règle similaire en arabe. إذا التقى ساكنان فاحذف ساكن. قلت لك الاخرى ديال كان واخوات وانا زدت نقلب على اخوات والله. J'apprends, tu apprends, il apprend, il apprend, nous. Le pronom. لا هذه prendre هذا apprendre. مزيان فرق كبير ما بين prendre et apprendre. Apprendre هو أحصل على شيء. J'apprends le français. J'apprends l'anglais. J'apprends l'anglais. أحصل على وأتعلم. Prendre هي حصل على شيء. Je prends ma bouteille. علاقة بالفعل. علاقة. Je prends ma bouteille, je prends mon ordinateur, je prends mon café. Je prends mon café. J'apprends, tu apprends, il apprend, nous apprenons. Vous apprenez. Ils apprennent. ENT. شفتوا المشاكل؟ السلامة ديالها ممكن تعرض لنا في كلمة بالعربية شو معناتها؟ apprendre أحصل على شيء. هي إما لغة، هي إما تقنية، هي إما j'apprends l'informatique. أتعلم أحصل على شيء. j'apprends. prendre شنو نقول بالعربية؟ أخذ شيء. نعم. هي إما شيء يعني un objet. Je prends ma bouteille. Je prends ma bouteille pour boire. وإما je prends mon café. آخذ قهوتي. Je prends mes vacances en août. هل أحصل شيئا على لي فاكونس؟ لا تحصل لي فاكونس غادي يعطيوهم لك بعد غتاخذهم انت من حقك. Je prends mes vacances en août. دونك حضروا راسكم هذه الكلمات بجوج هذو قريبين جدا في البرونسياسيون ديالهم وهما لا علاقه لهم نهائيا واحد بالاخر. J'apprends, je prends. J'apprends, je prends. هناك فعل يعني أحصل على شيء أريد إدراك شيء ما يعني إما لغة وإما شيء، والآخر أريد بحوزة شيء ما. Je prends une bouteille, je prends un bain, je prends une douche. Eh oui.
هكذا الفرنسية. Je prends l'avion, je prends l'avion, je prends le taxi, je prends كلهم le verbe prendre. بينما le verbe apprendre هو أحصل على شيء. دونك شنو المشكل ديالي على اللفظ؟ المشكل ديالي هو صعيب عليا باش نعطيكم اون تيرمينيزون ديال هاد الفيرب. ملي توصلوا لي فيرب دو تروازيام جروب اولا تتحقق بانه سي ان فيرب دو تروازيام جروب. اذا كنتي سالي بداك او بيير وداك ار او اي ار هو اللي فيه المشكل، خصكم تعرفوا واش راه ديز دوزيام ولا تروازيام. هنايا غادي يفككم لي جوجل غادي نمشيو للبريزون ديالو عطيتكم بارتير. مشي نشوف جوجل شنو قال لي لو بارتون. دونك لو بارتون ما عنديش اس او ال اس فيرب دو تروازيام بيسكو سي ان فيرب دو تروازيام جروب. ما عرفتش انا كيف نتصرف في هذا الفيرب. استعين جوجل مع الوقت غادي تولي داك الشيء عندكم اوتوماتيك. الا كنت كتسالكم هذا الشيء شنو شويه تنبنيو هذا الشيء اللغه حتى كل شي برطمات تبني شي برطمات. نبنيو بعدا الاساس وحنا غاديين ونوصلوا ان شاء الله للمرطوب والحرش وما عرفت كيف يقولوا راك صافي. يعني حتى في السمع الحاجه اللي كتغلط في السمع ديالك كتبان لك ماشي هي. لا غنخدموا علاش انا عندي نورمالمون كومونيكاسيون كومبا. دابا هي اللي القباليه هو بغي بالعربيه في الاول غالي نقول لكم بزاف بالعربيه، ولكن ان شاء الله مع المده الزمنيه شوفي فيه دابا شافت فيا شفتوا داك الشوبه هذا غادي واحد الوقت نعرف العربيه غادي يجي واحد الوقت شاف العربيه ولكن تا نشوفكم طلعتوا لي وديك الساعه بدا شي يسول شي. انا كنخلي دابا عندي واحد الجروب دوت صوت دونك كنا غنسميو نشدوهم هما خدامين تنعطيو ديسكسيون تيحطوا الاسئله ونعطيو ديالي فقط ستوب خطا شكون صح خطا ماشي انا تصح وما تصح ابسولوت. لا السبب هذا في الخزاويه تهضر على حاله دازت ابسولوت. خصو تدخلوا الفرنسيه الساعات ديالكم بغير مسموح لها تحدث غير اذا كان شي فوكابيلير صعيب ولا شي حاجه. ولكن دابا شنو نديروا حنا لازم وراهم في الحرش والمطلوب نتوما دابا ما تصحيش هي عاد تصحيح مازال ياه. Les verbes du troisième groupe ce sont les verbes qui n'appartiennent ni au premier ni au second groupe. Ces verbes sont souvent appelés des verbes irréguliers. Un verbe irrégulier, ça veut dire que c'est un verbe غير تابع للواحد لا الجروب واحد لا جروب جوج. غير خاضع للقاعده ديال واحد وجوج. هذا الفيرب الي. شنو يعطيني الي في البريزون؟ يعطيك الله جو في. وفين هو الي مشى؟ فين هو ذاك لي؟ الي تكتب هكا ياك؟ اييه. وملي جيت نصرفوه في البريزون شنو وقع لي؟ لا احترم جو في وفين هو؟ جو في tu vas nous ها هو غادي يرجع هنا غادي يصيب الاصل ديالو nous allons vous allez لا Ils vont. شتي على ذاك شحال صعيب الحمد لله مازال ما حدثت بوتينا حضرت يلا بوتينا عاوني معايا جو tu vas nous allons nous ترجع الاصل ديالو nous allons vous تبقى الاصل ديالو nous allons vous il je vais tu vas il nous vous il عاودي تخلي ايه ils vont تقول لي كل هذا كله كله je vais tu vas il va nous allons vous allez ils vont je vais tu vas il va il va ما كاينش تي il va ما كاينش تي كاين ا ايوا راسكم je vais as tu vas as il va a nous allons deux L pour NS
ماشي سالي عليك لافينيتي ما صارتش لا دابا تشوفي ماشي فيها الصوره ديالها كل واحد تيحمق الاخر دابا تشوفي عاد وصل لي فيرب هذوك اللي فيهم ايغريك لو فيرب ساسوار دابا تشوف لو فيرب ساسوار حتى هو كاين واحد لوطير فرنساويه تيقول لك اللي حط القواعد ديال اللغه الفرنسيه يا كان حمق يا كان مريض يا كان محشش حيت ما عندهم اللغه الفرنسيه كلها عندها اكسبسيون معقده ولكن اون ميم طون ملي تتحط القواعد ديالها بطريقه تجيك سهله Ils vont. Je vais. AS, tu vas. AS, il va. Nous. Nous allons. Nous allons. Vous. Ils. Ils vont. Ils vont. ONT. كتبوها كلها كلشي كتب بالعربي من اخطر لي فيرب المستعمل كثيرا في الفرنسيه علاش حيت الي انت غادي تشوف لا سينيفيكاسيون ديالو ما تعنيش دائما هو ماشي شي حاجه لو كيكون مركب مع الهضره بزاف ما هو قالها لكم تيكون مركب بزاف مع افعال اخرين ملي تيكون مركب مع افعال اخرين تيفقد المعنى ديالو ديال كلشي يمكن يتصرف مع هذا هو اخطر حاجه في الفيرب يمكن يتصرف مع راسو يسمع هذا الفصل هذا الخط جو في aller dormir je vais le verbe aller وتزيد aller في l'infinitif وعاد تزيد le verbe dormir je vais aller me coucher je vais aller apprendre marcher هذا كده من اصعب لي فيرب اللي كاينين في اللغه الفرنسيه هو الفيرب دو لا كومبلكسيتي ديال Donc, des verbes du troisième groupe, ce sont des verbes qui n'appartiennent ni au premier groupe ni au deuxième groupe. On peut les appeler aussi des verbes irréguliers. La terminaison de ce verbe est différente. La terminaison de ces verbes est différente d'un verbe à l'autre et peut être en ir, comme acquérir, partir, mourir. Mourir, c'est un verbe du troisième groupe. وعنده واحد الخاصيه كبيره صرف ليا الفيرب مورير في التريزور سيتي لوجيك انا صرف سيتي لوجيك لا يمكن نصرفوه لا ولكن سيتي لوجيك لا انا نفس الكومبلكس هذاك الفيرب مورير خطير الفيرب مورير اذا تتبع على الموت الحقيقيه لا يمكن باش تصرف ce n'est pas un choix de mourir ماشي اختيار ديالك انك انت غتموت يمكن تقول جو مور ولا قلتي جو مور وانت تهضر على الموت الحقيقيه ولا عصري انت تعرف وانت تسلم على دابا عليك فهمتي وهي ما يمكنش ولكن فوقاش يمكن نصرفوا لو فيرب مورير في الفرنسيه بالبريزون الى غنزيدوا عليه شي حاجه اخرى تعبير مجازي جو مور دو فان Je meurs d'envie. Je meurs d'envie. Je meurs de passion. Et je meurs de fatigue. Tel mot, je meurs de sommeil. Je meurs d'amour. Je meurs de passion. Je meurs de passion pour moi. Real Madrid. Hein? La passion, c'est charme. مثلا غادي تقول لي j'ai de la passion pour la musique. عندي ذاك شغف كبير بالموسيقى. دونك حنا راسكم إلا غادي دير لي الكونجيغاسيون دو فيرب mourir في البريزون خص يكون تعبير مجازي je meurs de soif. ولكن إذا غادي تصرفوا لي في التعبير ديالو العادي الموت ممنوع عليك. خصك تقولها في الباسي كومبوزي اللي مازال ما قريناش. Mon voisin,
Mon voisin est mort. Et voilà, et on va se remettre le verbe. Là, je ne sais pas, le verbe mourir, le verbe courir. Le verbe courir, il y a un seul R. Là, les gars, il y a deux R. Là, il y a un seul R. Le verbe sortir. Sortir. Attends, il y a le présent. Je sors. Je sors. Tu sors. Il sort. Nous sortons. Vous sortez. Il sort. sort. أنا ما بديت البريزون بلو ماذا واحد ما تيدير لي شيء اس او ال اس دونك سي با ان فيرب دو دوزيام جروب سي ان فيرب دو تروازيام شنو التيرمينيزون ديالو؟ ما اكزيست با صعب هاي تيقول على كتبان لكم هنا في الكود تيقول لك il n'y a pas de terminaison chaque verbe a sa propre conjugaison savoir pouvoir ou en RE comme attendre تنعين كي غادي نقول بالفرنسيه تنعين الطوبيس لو بوس جاتون لو بوس خاطر بان لو بوس هي كلمه خاطئه واش تيقول لو بوس ان فيت الكلمه الصحيحه هي لوطوبوس واختصرناها بلو بوس واصبحت مستعمله في الفرنسيه كذلك تيقبلوها ولكن الصحيحه هي لوطوبوس j'attends l'autobus tu attends l'autobus il attend l'autobus nous attendons l'autobus. Vous attendez l'autobus, ils attendent l'autobus. Donc, maintenant, les verbes de troisième groupe, malheureusement, chez terminaison précise. Les verbes du troisième groupe sont ceux. Ceux, ça veut dire les verbes. Sont ceux qui n'appartiennent ni بالعربية لا هذا لا الذي يدير حللوا ni au premier groupe اي ملي تديروا ني بالفرنسيه عقرا ني كاينه وحده اخرى دائما je n'aime ni l'anglais ni le français الا مشيتي درتي بالجمله ديالك ني بالفرنسيه عقرا كاينين جوج ما يمكنش دير ني لا هذا لا هذا الذي يدير حل Ok, appartiennent ni au premier groupe, ni au second groupe de l'opinion. Leur terminaison est différente selon les verbes. وما كاينش حل ما يتحسب خصك تمشي تقلب في جوجل ومن بعد خصك تحصل على ذاك لو فيرب اللي تيكون لي زوبر اي فور لي زوبر مالوروزمون اون نا با لو شوا انا جو سوي كونتر الفضاء ولكن انا ما عنديش غالبوه ما عندنا كي ندير داكور دونك مثلا غادي ناخذ لو فيرب ميتر خلي على بالي فراز كوريكت هذاك لو فيرب ميتر شنو البريزون ديال جو mais je mets peut-être je mets هو قال لك اوتي اسكو صحيح لا دي اس je mets tu mets il met nous mettons mouton il y a nous mettons vous mettez regardez les phrases avec le verbe mettre باش نعرفوا l'utilisation du verbe je mets les chaussures هي mettre là je mets moi وضعت شيئا je mets mes chaussures c'est-à-dire je mets mes lunettes si vous le dites pour l'article
تيشوف هي تيشي تيقرا بلا لي بنات انت عارفه خصو يدير بلي بنات تقول له مي لي بنات je mets mes lunettes, je mets mes habits, qui m'agagnent les habits, je mets mon pantalon, je mets ma chemise, je mets mes chaussures, je mets des cœurs. Je mets beaucoup de temps pour comprendre. هذه على التعبير الاخر. Je mets beaucoup de temps pour arriver chez moi. هذا شو غايقول لي هنا؟ غايقول لي انت دير واحد الوقت كبير باش نوصل للدار. Je mets beaucoup de temps. ماذا تلاحظون؟ هذا الفعل ما عندوش داك الصبغه ديال دائما ماتر، حيت ماتر beaucoup de temps ما فيهاش داك الوضع. Je mets très attention. هذا هو المشكل الفرنسيه، كاين اللي لا عندهم 70,000 سينيفيكاسيون تعبير المجازي. اي خصوصا عندهم بزاف من التعبير المجازي. Je mets mes chaussures, je mets mes lunettes, je mets mon manteau. ولا غادي تهضر مع اختك بغات تقول لها مثلا va mettre la table. شنو هي va mettre la table؟ حط الطبله. mettre la table اللي سندير حط الطبله ودير فوق منها الواعي. لاحظت انا لما كتغير في المعنى ديالها يعني عندها بزاف ديال المعاني. هادشي اللي قلت لك عندها حيت الفرونسي بني بزاف فهمتي على التعبير المجازي بزاف. ملي جيتي تقول ماتر لا طاب الا بغيتي تخرج داك الفيرب ماتر لا علاقه، ولكن ماتر لا طاب التعبير المجازي يعني ماشي حط الطبله وديرها وحط فوق منها الماعن باش الناس ياكلوا. Tu mets la table. Que fais-tu بوتينه؟ Je mets la table. إلا قالت لك بوتينه je mets la table هي راه حاطه الطبله راه حاطه تما المعالق وما عرفت شنو يا سيدي اليوم الحمد لله لا طاب. وتدار بزاف لي زابي. Je mets ma chemise. Que fais-tu dans la salle de bain? Je mets ma chemise. Pour sortir, tu dois mettre tes chaussures. Allez vers moi. D'accord. D'ailleurs, ce qu'on a fait là, c'est un mot, il est très utilisé. Alors, le verbe mettre, je mets, tu mets, il met, nous mettons, vous mettez, il met. Pas d'exemple, le verbe mettre, d'abord, ça peut mettre une phrase. Une phrase, hein, je suis sans compte. Une phrase, je suis libre. Votre collier, le verbe partir. Il voit le verbe du troisième groupe. Ça peut être une phrase. Comment je peux mettre une phrase là que le titre? Je vois le verbe partir à vous dire le présent. Je pars. Je pars. Je pars. Là, je pars est. Je pars, tu pars, il part, nous partons. Vous partez, ils partent. Tenez une phrase. Je mets le S. Le S. Je mets. TS. ETS. ETS. Des phrases. Ça, on est juste pour mettre la partie. On a beaucoup d'abord. Mettre chez nous qui conduisent. Tenez des phrases avec mettre les habits là. Que fait Kenza? Kenza est en train de mettre ses chaussures. Donc Kenza, il y a je mets les chaussures. شنو المعنى ديالها؟ راني تلبس الفرد ديالك. Je mets les chaussures. غادي نخلي المشكل كيفاش تكتب لك je mets راه قبل ما سمعتينيش je mets TS METS. يعني ما كاين حتى كنزل تولي بوحدك في الدار تولي جوجل وتقدر التصريف ديال الفيرب ميت وطيح. التصريف ديال الفيرب بارتير هبط عليك. ما عنديش حل، هذه الحاجه الوحيده اللي ما صدقتهاش الحل. ما تبغيش نعيا ما تستدعى ما كاينش، خصكم تحطوا لي تيرمينيزون في التصريف ديال التوازين. C'est fait quoi? C'est fait. C'est fait, oui. Je vais voir. Je vais en disant pour avoir. Je désire. Je désire. C'est le verbe désirer. Je pars. Ah là, bravo. Je pars tôt. Il y a tôt. Tôt le matin pour arriver à temps. Et tourner le lèvre. Bien. Monsieur. Je mets ma chambre. Là.
Ma chambre. Les champions, ça compte de mes champions. Mais le français, c'est ça, ranger. Allez, je range ma chambre. Ranger. Monsieur? Quel groupe à bouteille? Premier groupe. Donc je range ma chambre. Je range. Nous rangeons. Près de nous rangeons. E-O-N-S. Vous rangez E-Z. Il range E-N-T. يلا دابا عاوتاني هبط على لا فراز ديالك دير لي لو فيرب رونجي حنا قرينا هذاك ما عندكش شي مشكل لو فيرب هي ديرها لي كنو رونجي هو منظم انت رونجي اورغانيزي الى شي مثلا الى ديالك ومثلا دونك هي ما باش تسميها باش عندي غنقول لك range ton panier, ça veut dire que c'est avec power. Range ta chambre, ça veut dire quoi? Dans la chambre, c'est ça le mystère. Je vois, il y a quelqu'un là, ça arrête, là, ça arrête. Ah, c'est né. الاشياء الفرنسيه اللي لا بدات تمشي بجوج علاش بحال لي لونيت ما يمكنلكمش تجيبوها السانجلي امتى جو مي مي لونيت ماشي انت تقول مع راسك انا عندي غير نظر واحد غادي ندير لهم لونيت لا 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 لونيت فيها جوج بلوريال جو مي مي لونيت جو مي مي شوسور علاش ما قلتش تطلب بالهم هاي درتي شي D'accord? Je mets mes lunettes, je mets mes chaussures, je mets mes gants. Les gants, je vois les gants comme les gars. Ça, on a des métiers qui sont pressés. جوج une paire. Les gars, pas les gars. Donc, même quelque chose qui a un كنزة وتقول لي je mets mon gant. لا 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 غادي بجوج يبقاو بجوج. جوج. Je mets mes gants. Je mets mes chaussures. Ça, j'ai les adjectifs possessifs. D'accord? Je mets mes gants, je mets mes lunettes. غادي بجوج. واش نقول لك تخبط لي الولاد ديالك وتخرجي بوحدة؟ نو. دونك شي خطأ فينا. d'accord. Je vais aussi مثلا غنقول مثلا هو ما غاديش يكون فيه اسف ولا غادي نمشي له à distance c'est سهل صراحه خصكم تفكروا la personne à distance مين تفعل رجاء excuse-moi moi je suis pas très habitué Rajat, vas-y, tu veux donner une phrase? Je mets un grand trait sous la date. Je mets un grand trait sous la date. Je mets un grand trait. Trait à la petit trait. Un grand trait. Trait, petit trait. A-I-T. T-R-A-I-T, trait. Ça. Trait. J'ai une autre Je mets un trait. Le français. Je mets un trait sous la date. La date, je n'ai la date. J'ai une autre phrase. Les. Raja, je nomme le trait. Wastar, Wastar, oui. وقلتي لا دات هي يعني تاريخ تاريخ وي شنو سولتم عليهم قلتم شنو هما شنو بالفرنسيه شنو تنقولوا التمر لا دات ماشي لا دات لا لو لي دات
Les dates تولي 2 تي. 2 T, 2 T, oui. أنا غنكتبها. دات. تاريخ. لي دات. أنا واش ندير ملي تمشي بالجامع هنا يمكن لي نقول جي مونجي اون دات. Une date, oui. أييه أكلت تمرة واحدة. تمرة. 2 تي. التاريخ ان سول تي. La date est une date تكرر c'est féminin tu as raison بوتينا بينما بالعربية تاريخ c'est masculin بالفرنسية féminin. Je retiens la date de l'anniversaire de ma sœur. شنو هي je retiens je retiens la date de l'anniversaire. كان نكتب لك la date هاي في وحدة. J'adore manger une date le matin. هيا تمرة واحدة. J'adore pendant le ramadan, j'adore rompre le jeûne rompre le jeûne avec des dates. شنو هي rompre le jeûne؟ هي هذاك لو جون. شنو هو لو جون؟ لو جون هو الصيام. قلت نكتبوه بحال الدري الصغير هي فيه واحد الفرق يعطيك النظر. شاب جون جون صغير. يلا تجي شابو ولا ردوه في الخطا. C'est mon jeune enfant. هنا لا وجود لهذا لأنك تتكلم على ولد صغير. Mon enfant jeune. ولدي تيصوم. واو. Tu veux un gâteau? Non merci, je jeûne. كي غتكتبيها علاش؟ C'est un verbe du premier groupe. فين هو le verbe هنا؟ Le verbe jeûner. احنا رجعنا للقاعده ديالنا. ياك انا قلت رجعنا للقاعده ديالنا le verbe du premier groupe, le verbe jeûner. Donc c'est avec qui غادي دير لي التصريف ديالو. Je jeûne, tu jeûnes, il jeûne, le jeûnant, vous jeûnez, il jeûne. Asomo, tasomo, yasomo, nasomo, yasomo. كلنا نصوم. Est-ce que c'est clair? والاخر jeune صرفوا لي هذاك jeune. علاش؟ حيت جات اسمها. يمكن لك شيء بو جميل سي ان ادجيكتيف. ما عندوش لو فيرب سي ان ادجيكتيف. ما تيتصرفش. الا بغيتي تصرفو خصك لو فيرب اتر. Je suis beau, tu es beau, il est beau, nous sommes beaux. Ils sont beaux, elles sont belles. دائما شي حاجه ما يثبتش دائما تقول لكم قطوا لو فيرب خرجوا لو فيرب بحال جو جون وخرج لي لو فيرب عاد باش تدير الامور مزيان. دونك عاود لي كنزا لي فيرب du troisième groupe. شنو هما هاد لي فيرب؟ لي فيرب du troisième groupe ce sont les verbes qui n'appartiennent ni au premier groupe ni au second groupe. La terminaison de verbes des verbes du troisième groupe est différente d'un verbe à l'autre. Donc شنو هو الدور ديالكم؟ كل نهار تشوفوا لي ان فيرب دو بريفيرونس، ان فيرب مختلف. مره حنا نكتبها هنايا سولون لي فيرب اللي يعطيك الله. انا نعطي لكم لي فيرب. Les verbes du troisième groupe ont une terminaison avec voir, savoir, ou une terminaison avec IR, partir,
ou une terminaison avec RE, elle apprendre. Donc les verbes ديال نستخدموا العلوم انا نعطيكم quelques verbes. هنا لا يمكن غادي تكتبوا لي تما le verbe aller هذاك الفيرب خصكم تحسبوه مزيان. انا نحطهم في الطابلو باش نشوفوا تفهموه مزيان باش المره الجايه كلكم غادي le verbe aller. Le verbe rire. شنو هو rire؟ ضحك. rire. مغيب. mourir. وخلينا بعد شويه comprendre. Comprendre, oui, bien sûr. Bien sûr. Nous comprenons. Comme le verbe Comprendre, venir. bien. Le verbe venir. Raja, bien. Oui, le verbe venir. Venir. Yallah, بغات رجاء بغات venir. نديرو venir. Sentir. شنو هي sentir؟ sentir. أي أحس. أحس. Je sens. Je sens que j'aurai un problème avec mon professeur. ما درتيش عطاك شي اكزرسيس ما درتيش. Je sens que je vais avoir un problème. Je sens que je suis fatiguée. Aïe. Sentir. Venir sentir. الصورة كاين في الفرنسي ديال لي فيرب ديال التوازن بزاف. اوكي. اي شي بركه نحبوا ثاني. دير هذاك لو فيرب هذاك دير هذاك توازن ديال المشاكل بزاف. Définir. Dire, je dis, tu dis, il dit, nous dit, nous disons. Vous, il, ils disent. Je dis la vérité. Tu dis la vérité. Il dit la vérité. Nous disons la vérité. Ils disent la vérité. Elles disent la vérité. إلا حصلتو غير فيرب واحد ولكن دائما نبقاو نقولوا وناخذ وار وناخذ وناخذ ار وغادي تشوفوا هذاك الوقت ان كاينين كمان هاد اللي كيتسالاو بالاي ار اغلبيه تتشابه التصريف ديالك هادو المشاكل هما داك الار شنو حصلنا ملي بدينا حصلنا بان اولا الفرونسي مبني على قواعد سهله اولا الفرونسي est basé sur un sujet un verbe une action dans le temps il a قلت je dis la vérité je un sujet le verbe dire l'action شنو هي l'action هي dire la vérité au présent je dis la vérité اي حاجه تشتغل بالفرنسيه مبنيه على القاعده وشفنا الحاجه الثانيه بان لي فيرب الفرنساويه كاينين 3 groupes. Les verbes du premier groupe, ce sont les verbes qui terminent par E. Est-ce que terminaison dit le mot le présent? Les verbes du deuxième groupe, ce sont les verbes qui se terminent par IR, à condition de vérifier que ce verbe se termine au présent par nous, par SOLS. Il n'a pas qu'à terminer au présent nous. SOLS à la match, et le deuxième groupe, le troisième groupe. Elle partie. Et la حصلتو نديرو جوجل conjugaison du verbe coucher. Partir, partir. Donc deuxième, indication. Google, conjugaison du verbe partir. Je me rends ici, le présent, je me rends nous partons. Donc le chiffre du deuxième groupe, le verbe du partir. Les verbes du troisième groupe, ce sont les verbes qui n'appartiennent ni au premier groupe, ni au deuxième groupe. Ils ont trois terminaisons différentes, soit une terminaison avec OIR, soit une terminaison avec IR, soit une terminaison avec RE. Et pour conjuguer ces verbes au présent, c'est difficile parce que chaque verbe change. Quand tu m'achètes savoir, quand tu m'achètes le verbe apprendre, et ainsi de suite, et ainsi de suite. Donc là, je vous demande vraiment de travailler sur les groupes, mais avec ces groupes, vous ne pouvez pas rien. خلينا البروميير دوزيام مو يكون عندكم مقيد في هذا ولا واش اشكاليه
ولكن troisième groupe je travaille. دابا غتحطوا لي واحد لو فيرب اللي مازال ما شفتوش معكم اللي هو لو فيرب افوار ولو فيرب غادي نهضروا عليهم في البريز شوف ما إلا ماشي مشكل مع افوار ياك اكسل je le verbe être au présent je suis كملي la phrase je suis quoi شي حاجه Je suis apprendre. Je suis là en train d'apprendre. Attends, mais c'est adjectif. Je suis content d'apprendre le français. Content, c'est adjectif. Je suis quoi? Je ne vais pas dire شيء. ما عمر كوفي دايره تصح من القاعده يعني تشوف ديك القاعده انت كنت في الفيرب قال والفيرب ات ما تمشيش انت لو فيرب دوزيام فيرب سمي على فينيتي دابا شوف جو سوي Après le cours, je suis allée à la maison. يعطيك الدار ولكن هنا شنو درتي لي؟ درتي لي باسي كومبوزي تعديتي عليا لان مازال ما قلناش باسي كومبوزي جو سوي علي خليو لي داكشي اللي حفظنا دابا غير عطيني غير الخاص Je suis apprenti. جو سوي ان ابرونتي شنو هو ابرونتي؟ انا كنتعلم انا مقعد ان ابرونتي جو سوي فاتيغي جو سوي كونتون شنو الكونترير ديال كونتون؟ triste là tout simplement بغيت نخليه كونتون mécontent يعطيك الدار العكس كلهم c'est des adjectifs je suis content إذا كانت بنت Content, avec un enfant. أي هذا تشجع je suis mécontente pardon mécontente فرح هذا فرحان أنا غير فرحان je suis mécontente parce que le Barça vient de perdre والله لا je suis contente que le Barça perd ها البارسا غير الريال والوداد ديال الطريق je suis content je suis mécontent لا يعني ان العكس ديال كونتون هو تريست علاش حيت كونتون هي فرحان ميكونتون هي ماشي فرحان تريست هي حزين لا كاين فرق داكور دابا نتعلموا لي زادجيكتيف معاكم واحد الكور بدو سيتو لي زادجيكتيف اوكي دونك هاد لا فراز هادي لو فيرب اتر سكون حتى هو تزيدو تما الله يخليكم لو فيرب اتر لو بريزون بور لانستون سا بور لو بريزون je suis tu es il est nous sommes vous êtes ils je suis, tu es, nous sommes, vous êtes, donc il a fait une phrase relativement, je suis content, tu es content, il est content, nous sommes contents, vous êtes contents, ils sont contents. Ok. حاجة ثانية نبدأ avoir. هذا اللي نبدأ avoir au présent. Monsieur. Oui. J'ai, tu as, il a. J'ai, tu as, tu vas rager cette boule. J'ai, tu as, il a, nous avons ragé. Nous avons, vous avez, ils ont. Nous avons. Vous avez. لا على قبل الفعل عليه. avoir هي عندي. J'ai un ils ont. Ils ont. Hein? Ils ont. Ils ont. شي خليتي توقع افواغ وال شنو ديري انت تجيبي واحد الطابلو وتكتبي هنا الي وتكتبي هنا افواغ وتختار له واحد حتى الاخر باش الراس ديالك يحيد عليك الاشكاليه اللي جو في تو فا هي سي دو تصل لها j'ai هي
عندي فهمتي جي ان ستيل جي ان فواتور جي ان لدي ويستعمل كثيرا مع الشرور جي فوا تنقول ايوا علاش حسوا بالبرد ذاك الاحساس بالبرد بالفرنسيه تمشي مع ابوا عندي اي جي ان سنتيمون دو شاكرا ولا حيدوا كاع لي سنتيمون جي ان شاكرا زامور ولا ما عرفت شنو ولا عندي شي حاجه جو بوسيد جي ان فواتور جي ان ميزون جي ان ما عرفت شنو ها اي J'ai une urgence. j'ai une urgence plusieurs livres j'ai plusieurs livres عندي اي j'ai beaucoup d'argent et ainsi de suite سمعنا بوتين جيليا ويستعمل كذلك في الإحساس هذا يقولون جي فوا جي شو جي فان جي بeur ها جي فيني واخا ما بكتيريا لا البكتيريا مختلفه بزاف علاش عرفت شنو درتي انت نزلتي لي لو فيرب فيني وصرتي عليه بالباسي كومبوزي الباسي كومبوزي مسكين انا ما في با كيساجي premier, deuxième, troisième groupe, خلينا في البريزون دو لانديكاتور. مازال عاد اصلا مازال ما خليناش في البريزون دو لانديكاتور. داكور؟ دونك انا غادي نعاود الفيرب اتر الفيرب فوار. ما تكتبوش، نتوما غتكتبوا انا نقول لكم الفيرب اتر جو سوي je suis, tu es, il est, nous sommes, vous êtes, ils sont. Le verbe avoir, j'ai, tu as, il a, nous avons, vous avez, ils ont. J'ai une valise, j'ai un stylo, vous avez un stylo, ils ont un stylo. في حوزتهم. Est-ce que c'est sûr? Oui. J'ai une force pour réaliser mon rêve. يعطيك الدرجة كم تعبير مجازي. En plus. J'ai une force. هنا لا نتكلم هي على عندها une force راه تهز تدخل. تعبير مجازي تعني عندها الإرادة. J'ai une force pour réussir dans la vie. J'ai une force pour me battre contre la maladie الله يستر الناس يكونوا مرضى ainsi de suite. هنا استعمل صيغة لأن حالة إحساس. استعمل le verbe avoir. J'ai. Tu as, il a, nous avons, vous avez, ils. Est-ce que c'est clair? برضو بيننا خصكم تصوبوا بريزومي ديال الدرس. ها؟ وي يمكن نستعملوا لو فيرب اف يمكن نستعملوا لو فيرب افوار بوغ انا قلت لكم لسه نعطيكم شويه ولكن مازال ما وصلتش دابا غادي ندوز لي طون بعدا هو الاول عاد غادي نشوفوا كيفاش غنستعمل افوار كيفاش غنستعمل ديجا بديت معاك في الحالات الاحساس ملي تيكون فيك الباب ملي تيكون فيك سكون ابل بالفرنسيه لي زيتا اي حاجه تستعمل افوار ماشي بحال لونجلي لونجلي تيستعملوا اتر ملي تيكون غنقولوا انا جيعان تيديروا اتر فرنساويه العكس الفيرب افوار اوكي ندوزو للبريزون شحال هذه ساعتين ولا شي مازال 7 دقائق ها صافي واخا نحل بزاف هذيك Alors, on va passer au premier temps اللي غادي نقراو اللي هو le présent de l'indicatif. Pourquoi نستعملوا le présent de l'indicatif? Le présent de l'indicatif اللي كنا تنقراوه شحال هذه اللي كنا صغار كاين شي 13 حاله ولا جو كوا 13 ولا 16 ولا 14 في الاف ال عندكم 4 ولا 5 الحالات وبنات نقول لها 4 لان حطينا في الحالات شكون اخرى فوقاش تنسى غادي تقول لا هنا خصني نستعمل لو بريزون ما غنستعملش لو باسي وانت غادي تبدا قواعد اللي غادي نعطيك باش تعرف هذا انك تيوبلي توتيليزي لو بريزون لو بريزون بالعربيه هو الحاضر حاضر الحاله الاولى ديال البريزون
quand l'action, الحاجة اللي تدبير عليها, l'action, quand l'action se déroule au moment où nous parlons. بوتينا عيطت لي في التليفون يا قبل لي بوتينا عيطت لي في التليفون قالت لي qu'est-ce que tu fais وجاوبني على نقطة بوتينا je mange. إلا قلت بوتينا je mange استعملت le présent. وعلاش استعملت le présent هذا؟ حيت بوتينا تدوي معايا ولا تناكل. Que fais-tu? Je mange. الحالة اللي تدوي عليها تسمى بالفرنسية l'action. L'action est en train de se dérouler. L'action مازال في طور الإنجاز. Que fais-tu, Boutaina? Je joue. Je joue. Il y a le verbe, le verbe avec la Boutaina. Jouer. Boutaina, premier mot. Ça, le verbe jouer. Premier mot. Il y avait Boutaina, je joue. يعني Boutaina في حالة Que fais-tu بوتينا؟ Je joue. لماذا استعملت بوتينا البريزون؟ لأنها بطور الإنجاز. ذاك الوقت كنت تهضر معايا بوتينا راه تدير لاكسيون. إلا قالت لي بوتينا قالت لي je sors. لا راكي على الباب خارجة راك تقوم بالعملية. Que fais-tu بوتينا؟ Je sors. même شدات صاحب الخيزون راه بوتينا حدا الباب ولا راه حل الباب ولا راه تقوم بالعملية ذاك اللحظة ما تتهضر راه تقوم ديك العملية. Je sors. Je regarde la télévision. Que fais-tu Kenza? Je regarde la télévision. Le verbe regarder. Je regarde. تبقى هذاك الشيء اللي قرينا. Je regarde شحال كتولي كاع من ليزون ديالو. مزيانين تولي ما تعرفش نبقاش غير حاضر نتعلم شويه راه تولي جوج. Je regarde la télévision. Je regarde la télévision. ولكن اللي عندي مهم علاش كنزال دايرتي بالبريزون. راه جالس حدا التلفزيون تتفرج. إلا مشات كنزال قالت لي جي هذا ما عرفتش. J'ai regardé la télévision. ما تكلاكسون ما بقاتش ولا تدير حاجه اخرى راه جو سوي باسي كومبوزيشن اللي عندكم هذا تسكر. المهم الحاله اللي ممكن تقراو فيها البريزون هي l'action est en train de se dérouler au moment où je parle. إن العملية في طور إنجاز. لا زالت مستمرة. لا زالت مستمرة. الحالة الثانية وبها غنسالي ما تصافي عرفت راني حاضر. لا. عندي واحد الدقيقة علاش ديالك؟ لا ما يهمك والو. شتي انت تفهم تلعب الكواليتي. كاين فاتيك يدخل الدار ديالك وتبقى تخبر هادشي ما كيبانش ساهل. Le présent est utilisé في الحالة الثانية وفيها غادي نوقفوا pour exprimer une vérité scientifique. كيف dire une vérité حقيقة علمية لا نقاش فيها. أنا نقول لكم حقيقة علمية. لا كوفيد كوفيد فيمينا. هو شي تيقول لي لو كوفيد. لا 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 كوفيد. La Covid, Parce que c'est une pandémie. c'est une maladie. C'est la Covid. Je sais les journalistes français, c'est le Covid des journalistes. Tu dis le mantier, le commentaire. Ah ouais. Donc, c'est la Covid. Il est contre la Covid. Tu, le verbe tuer. Présent. présent, c'est une vérité scientifique. كوفيد تقتل وكله يقتل بما انه حقيقه علميه قبلت لو فيرب tuer ودرتو في الخارج. لا كوفيد تي ما يمكنكش نديرو في شي طون اخر حيت حقيقه علميه. نشوفوا عندي شي حقيقه علميه هنايا هي ولكن واحد لو فيرب صعيب. لو بو Le verbe qu'il est, le verbe bouillir. اي بويير يعطيك النظار سي حسن تبان مزيان. هذه حقيقه لا غبار عليها.
l'eau bout à 100 degrés. à 100 degrés. حقيقة علمية لا نقاش فيها. غتقول لي فين هو لو فيرب؟ ها هو خطير هذا لو فيرب الله يسلكم منه. لو فيرب bouillir. présent ديالو je boue وحتى هو تعبير مجازي. تعبير بحال لو فيرب mourir. ما يمكنلكش تقول جو بو التعبير الحقيقي. جو بو هي راك تتغلي. جو بو دو راج. اي جو بو دو راج. راني تنغلي. شنو لا غاش؟ هي السرعه. هي السرعه ولكن ما نقدرش نقولوا راني مسعور على شي حاجه. نقولوا غضبا. غضبا لان السعار هو السعار هذه يا سيدي. ايوا هذه حقيقه علميه. غادي نقدر لو فيرب بويير و جو لو كونجوغ او بريزون ماشي في شي طون اخر حيت حقيقه علميه. لو بو ا 100 دوغري باش لو ديالك تولي تدير هكا. عرفت هاي حاضيه لي من هنا وتنقل من هنا. un supplément s'il vous plaît. L'eau bout à 100 degrés. Alors, le verbe bouillir, غنقرب le verbe bouillir, bien sûr, تكون عارف التصريف ديالو. وغادي نديرو في البريزون علاش حقيقة علمية. لا كوفيد ها هي نديرو هذيك اللي عمليه باش نبقى نكون لا كوفيد tue. Le verbe tuer au premier groupe, la Covid tue. غتقول لي علاش درتي له كنزات تشوف تما اش كدير كنزات تقول اجي هذا كيف ايوا كنساوي حيت لا كوفيد اللي نغوبلاساها باغ ان تو. علاش كدا شنو معنى ديالها؟ شنو الدور ديالها؟ لا كوفيد تتقسم واش لا كوفيد واش لا كوفيد تتقسم؟ ما كنتش هادي اسكي وين شي ايوا حين لا كوفيد تتقتل حاجه واقعيه وسيونتيفيك تقول الفيرب توي تديرو في البريس حقيقه علميه. Quand il y a beaucoup de nuages, quand il y a beaucoup de nuages, il pleut. شنو قلت هنا le verbe pleuvoir هذاك le verbe. فاكم انا le verbe pleuvoir تيتكونجوغاي تعرفوا شنو هي هذاك le verbe impersonnel. تيتكونجوغاي وهي ديال ما عندهمش شو. واش كنزيد تقول لي جو بلو. ما جو بلو يا راه كنزيد تطيح في الشتاء. ما تمشيش في جو، ما تمشيش في تو، تمشي في il. Quand il y a beaucoup de nuages, il pleut. شنو درت انا؟ حقيقة علمية. إذا جمع الغمام ماشي الغمام السحاب. إذا جمع السحاب غادي يطيحش. الغياب. تقول لي شي كان قالها برنارد شو الزوجه ديالو قالها بالعربيه ما زيتي توريدين وتزويدين حتى امطار تبقى كتغوت عليهم حتى اللي ناض كتبكي. قال لها بقيتي كتسال حتى الماء تيسحب بزاف وتبكي. سي جولي. كيف كان قال لها الشعر. Donc, aujourd'hui, غادي نكتبوا هنايا دقات الساعة. On va reprendre Inch'Allah la prochaine fois. On va terminer le présent. وغادي ندوزو لا باز ديالنا الثانية اللي هي le passé composé pour qu'on puisse avancer. Je vous demande de faire un résumé chez vous du cours. Premier groupe, deuxième groupe, troisième groupe. De conjuguer les verbes du troisième groupe. باش المرة الجاية غادي نهضر على شي حدين فيكم conjuguer le mot verbe grec, conjuguer le verbe هذا ياك de rien, je vous en prie. Raja, je ne sais pas si on peut parler. Merci beaucoup, bonne soirée. Oui, prof? Oui. وحاول تبقوا الفرنساويه ما تتسالاش في الحصه تتبعوها في الدار تدخلوا للدار تبقى متبعين لي فات هذا ونمشيو نحطوا تطلعوا الميدان حتى ما عطاكمش حوايج كومبليكي. Allez, bonne soirée.
انا هادشي ديال التكنولوجي انا مازال ما عرفتش شنو عطيني الكاباشير تنطيح هادشي ديال صافي داكشي راه تسوى صافي المره الجايه نعيط لك بنتي صافي لا غير نبقى نجي نعاونك بليزير مازال Monsieur, merci pour la séance. Au Ah revoir. ben, je te remercie et bon courage et travaille. Tu revois tout, tu corriges tout et tu travailles surtout sur les verbes. Les verbes du premier, deuxième et troisième. Merci, prof. Bonsoir. يعني عندهم نيفو طالع وهذو تا هما راه كلهم قالوا لي ما عندهم لا هي ولكن اللي ما عندهمش لي باز خصني نعاود معاهم لي باز من الصفر وهي هادشي اللي تندير لهم حيت كلهم هنايا قالوا لي راه ما عندناش الصفر ما قادرينش على علاش إلا قدرتي تدخلوا معاه احسن لك aussi bien pour vous هادشي دابا تاخذ معاهم لي باز دابا هما ما عندهمش كلهم قالوا لي الصفر ما كاينش لي باز انا غادي شويه جيت انا كلشي صافي ميرسي بوكو بونسوار